አርዕስተ ዜና ፕሬዝዳንት ታደሰ ወረደ ምዕባለ ትግራይ ዝረጋገጽ ኣብ ዳግመ ህንጸት ትካላት ትምህርቲ እንትስራሕ ይመባሎም ኣብ ከተማ ማይጨው በዓል ጥምቀት 2018 ዓ.ም ብድሙቕ ኣገባብ ንምኽባር ምድላዋት ከም ዝተወገኑ ካብ ወጻኢ ቻይና ኣብ 25 ዓመተ ፈረንጂ ዝለዓለ ትርፊ ንግዲ ምርካባ ዝብሉን ካልኦትን ቀንዲ ትሕዝቶታት ዜና ሰዓት ሓደ እዮም። ሰላም ጥዕና በለይ ከመይቶም ሲዝኸበርኩም ተመልከትና ካብ ቴሌቪዥን ትግራይ ንሰዓት ዝብልናዮም ዜናታት ሒዝናልኩም ቀሪብና ኣለና ዜናታት ሰዓትና መራሕና ኣናድያም ካሕሳይ بمداي ملكت قانقا دما سلمون هايلو حبيرناكم كنصنحنا ካብዚ በመሳብ ሓጸርት ዜናታት ዝዕለት መሳርሕትና ልዋም ገብረ ኺዳን ሲዕቡ ቀርበናዩ ተኸታቲና ክንምለስ ጥዕና ያብለይ ከመይ ጸኒሕኩም ዝኸበርኩም ተመልከትና ነዝዕለት እዚ ዝመረጽናዮም ሓጸርት ዜናታት ሒዝና ቀሪብና ኣለና ንኽትከታተሉና ድማ ዕድመና እዩ ፕሬዝዳንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ታደሰ ወረደ ኣብ ወረዳ ጽምብላ በቤት ጽሕፈት ዳግመ ህንጸትን ሕውየትን ትግራይ ዝተሰርሑ ትካላት ትምህርትን ጥዕናን ተዓዚቦም ዝዓነው ትካላት ትምህርቲ ምህናጽ ዕቤት መጻኢ ኣብ ምርግጋጽ ወሳኒ ግደ ከም ዘለዎ ዝገለጹ ፕሬዝዳንት ታደሰ ወረደ ቤት ጽሕፈት ዳግመ ህንጸትን ሕውየትን ትግራይ ትውልዲ ኣብ ዝሃንጹ ትካላት ብቐጻልነት ክሰርሕ ከም ዝግባእ ኣገንዚቦም ተማሃሮ ካብ ማኣዲ ትምህርቲ ከይቋረጹ ወለዲ ብዝግባእ ክሰርሑን መምሃራን ድማ ስሩዕ ከይዲ ምምሃር ምስትምሃር ክህቡ ከም ዘለዎም አተሐሳሲቦም ዘላቂ ልምዓት ትግራይን ውሕስነት ህዝቢ ትግራይን ንምርግጋጽ ድማ ሓድነትና ክሰጥም ይግባእ ኢሎም ፕሬዝዳንት ታደሰ ወረደ ኣብ አዲስ አበባን ከባቢኣን ዝነብሩ ተጋሩን ፈተውቲ ተጋሩን ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ንዝርከቡ ተመዛበልቲ ዞባ ምዕራብ ብልዕሊ 2.2 ሚልዮን ብር ዝተዓደጉ ሕሩጭ ፊኖ ድጋፍ ገይሮም ተወካሊ ተመዛበልቲ ዞባ ምዕራብ ኣይተ ተኽላይ ገብረ ህይወት ኣብ አዲስ አበባን ከባቢኣን ብዝርከቡ ተጋሩን ፈተውቲ ተጋሩን ን2000 ተመዛበልቲ ዞባ ምዕራብ ንዝተገበረ ሓገዝ ብሽም ተመዛበልቲ ኣመስጊኖም ሓገዝ ኣድላይ እኳ እንተኾነ ዘላቂ መፍትሒ ግን ብመሰረት ስምምዕ ፕሪቶርያ ናብ መረበትና እንተንምለስ ይውን ኢሎም ኣይተ ተኽላይ ከም ሓበሬታ ርክብ ህዝብን መንግስትን ከተማ ሽረ እንዳስላሴ ዩኒቨርሲቲ ራያ ኢስራ ማሕበረሰብ ተኮር ፕሮጀክትታት ኣዋጻኢነቶም ብተመራመርቲ ክግምግሙ ከም ዝገበረ ተገሊጹ ብተመራመርቲ እቲ ዩኒቨርሲቲ ተሓንጺጾም ዘለዉ ፕሮጀክትታት ቅድሚ ናብ ተግባራዊ ስራሕ ምስግጋሮም ክስተኻኸሉን ክምዕብሉን ዝግብኦ ምሁራዊ ርእቶታት ክውሰኸሎም ካብ ዩኒቨርሲቲታት ኣክሱም ዓድግራትን መቐለን ተመራመርቲ ብምዕዳግ ምሁራዊ ርእቶኦም ክህብሉ ከም ዝገበረ ሓቢሩ ተመራመርቲ ዩኒቨርሲቲታት ኣክሱም መቐለን ዩኒቨርሲቲ ራያ ይሕንጽጽዎ ዘለዉ ፕሮጀክትታት ንማሕበረሰብ ዝጠቕሙን ካልኦት መርኣያ እዮም ኢሎም ኣለው ፕሬዝዳንት ዩኒቨርሲቲ ራያ ፕሮፌሰር ታደሰ ደጀኒ እቶም ብተመራመርቲ ዝሕንጸጹ ዘለዉ ፕሮጀክትታት ኣብ ዓውድታት ሕርሻ ጥዕና ምዝማን መርበብ ሓበሬታ ምስ መበቀላዊ ፍልጠት ተዛሚዶም ሕብረተሰብ ድማ ካብቶም ውጽኢታት ምርምር ተረባሐ ክኸውን ትካሎም ብትኩረት ይሰርሐሉ ከም ዘሎ ኣብሪሆም ከም ጸብጻብ ሃፍቱ ብስራት ኣብ ወረዳ ሓውዜን ኣብ ቀዳማይ ዙር ልምዓት መስኖ ልዕሊ 1000 ሄክታር መሬት ብመስኖ ይለምዕ ከም ዘሎ ቁጠባታ ወረዳ
أفليتو أتحواري كيد سراح لمعات مسنون زراعتن إتاوردا آيتا تخلي أرقاوي أبزعمت أبق قداماي زور طراح لعلى حادش حن كل 100 هكتار مريت بمسنون ملمعت المتتحيزو زاقيد لعلى حادش حن 100 هكتار مريت بزتفلالي أحملتي أمل مع كم زركب حبيروم كافتي أمل مع زركب لعلى حادش حن 100 هكتار مريت اتساو عن 8 هكتار مريت أبطابياتات فروينن قرارون كم زركب آيتا تخلي أرقاوي وسيخوم حبيروم نلمعات مسنو إتاوردا زاقيد زقاتما حصر الزمناو دخعن مروز زرئن كم زي اللي زحبرو آيتا تخلاي يخون برنتهم زلو زقاتات ماي بزقباء تتقيمكا بصفحات نملمع حصرات نداد خمزلون من محدار تاوردا فليق ولحتا خقبرلو يقبا إلهم كم حبريتان ركبن وردا حوزي تكال مقبي حبرات هاجرات عم معرابن مأخلاين أفريقيا 55 مليون سبات أب كل تشحن 26 عام تمرنجي كبيت أميت كم زقات حبيرو قبل أنا دلو تصبسيبو عم معرابن مأخلاين أفريقيا أب كل تشحن 26 أمانجو أوارح سنة نحسن أستاد 55 مليون سبات نحسرت مقبي خمزق قالعو قاليت الله أب بروغرام مقبي عالم دايركتر تنتانا وحسنت مقبن أم مقاقوان جين مارتين باور أب جينيفا نقازت إنياتات أب زحبو مقلزي إتاحاس أب هتصوص ويكبيت أميت نزلو سبات زنس أبارق إلو مالو دحر 10 عامت نفلم أوان قالك فال سميناو مبرق نيجيريا بفلاي دما كفل جزءات بورنو أو كبيت حزرت مقبي خصات حخم زخولو أبصاب أنا دلو أم ملاخيتو كبل ويانتو بزنه أبصيبلنا له حاضر سيدنا فاس ساعة زازيمنا لوام قبر كدان مساخم تصانيحي زرزرنا فأربلنا أديابكم تسكو يا مسكن لوام انت نكتسل بزرزرنا بزحاسكم زيناتات كسكر بعل تمكت كل تشناسر شومنتنا متمرت بدمو أقباب نكخبر مدلات وجينا على خو كبل من معدار كتما مايجو أب زهابو مجلس أفليتهم هفتو بسرات الآخرنا تبصابيو قرمسك الكيروس دما كم سب كاربناي بعل تمكت هيمانتاون بهلاون تحسو حليو بدموق أقباب نخبر مدلات كم استوغنا من محدار كتما مايجو كاليسو ببعمتو بزدمق أقباب نزخبر بعل تمكت هيمانتاون بهلاون توفيتاتو حليو نخبعل أخل مدلاو تغيرو كابو وشتعدن وصان نزموص عقايش بزقبان منقاد مدلات كم استوغنا كنتباتا كتما ايتاقيتاتشو سجد يزاربو اتبعال قطاو من نقاح سفتر كم زخونن وعبتا أقرقلتوون نزيت حساب جيرم صانحيت عقايش سمرك خون مرداء تغير يلوم ايتاقيتاتشو سجد كسولو عقايش يوم مصر الله حزي عزي بعال زي بهلنا نشطلو بهلنا نفالتلو لازانا نفالتلو نحزين نقور زلنا بعال بزلاقنات مسيح توريزم خوينو زي مسيح توريزم زمان يكتاماتشو إيكونومي زنقاق خون إنا نسرح زلنا وانا نت ستا ياو تهزبي تدقاقامي مخكرات ميتات لا تقرس أليحيو بركز وربنا أسير كنستيو عب ستا كحقفو ستا كلهم تغيريو ناي ستا حيلتات من لشاناون كافت قدم حزنورو قناتات وصيو حزي بعلو مسهزو خوين ستا زحلو ولو قناتات تفتيريو بوليس ون بتمساسال منقد ستا زحلو ولو قمانات تفتيريو بس ناي مستنقدو كوميتي ستا أساسيريو بركز ورو قايش مسمهلاو تا أساسيريو جن نوز متن مدلاوات من تاكلي مس قلقالت وهاب تتكالات بفلا الغاز اللو مغو زغرو مس كلهم تدغاغان مفكرات تغيرو ميطاتون تغيرو حزي او كتمانا زلو قلقالت وهابتي تتكالات ያው ጋሻው ምቅባል ሓንጎፋ ኢሎም ጸጋን ምቅባል በደንብ ንጋድ ድሉዋት እዮም ሓላፊ ጸጥታ ምሕዳር ከተማ ማይጮ ሃፍታም አብርሃም ጸጥታ ከተማ ውሑስን ምግባር መናሰይ ብምውዳብን ዘድሊ ስልጠናታት ብምሃብን ምድላዋት ከም ዝተገበረ ገሊጾም ትበዓል ብርክስ በለ በጽሕን ነባርን ዝሳተፈሉ ብምዃኑ ገበናት ምክልኻል መስጎራብቲ ወረዳታት ምውዳድ ስራሕቲ ጸጥታ ንምሓስ ይስራሕ ከም ዘሎ እቶም ሓላፊ የብርሁ አዘዋ አመራርሓም ተወስኽሉ እንደገና ናቲ ከተማ ና ጸጥታ አመራርሓ ፖሊስ ሰራዊት ትምልሻ አርበኛ ወላለና ጸጥታ ና ወጣታትን ይሁኑ ገለ
ስልጠናታት ተዋኦም አፍቲ ናይ ጸጥታ ሁኔታ ትኩረት ተገይሩሎ ክስራሕ ዞባ ሃምዞባ ጎራባትና ጎረቤት ሆና ወረዳታትም ላመኾኒ ኦፍላ አላማጣ መኾኒ ጨርጨር ምዚኦም ተተሓሕዝና ምስዓላጀ ተተሓሕዝና ጽቡቅ ሁኔታና ሕዚ አጋሽና በሰላምና ጸጥታ ብትማለእ ሁኔታ ድምቅባል ዳሉና ነባሪ ከተማ ማይጨው ነቶም ካብ ዝተፈላለዩ ከባብታት ዝመጹ አጋይሽ በተስተለመደ አገባብ ብኽብሪ ተቀቢሉ ጻንሒቶም ዝሰመረ ክኸውን ብጽሒቱ ክፍጽም ምሕዳርታ ከተማ ጸዊዑ ቤት ጽሕፈት ዳግመ ህንጸትን ሕውየትን ትግራይ ኣብ ወረዳ ዛና ኣብ 8 ጣብያታት ብ176 ሚልዮን ብር ስራሕቲ ዳግመ ህንጸት ከም ዘሳለጠ ኣፍሊጡ ኣብቲ ወረዳ ብሓፈሻ 130 ፕሮጀክታት ከም ዝተሃነጹ ድማ ተሓቢሩ ገረግዚአብሔር ገዳሙ ኣብዚ ዛዕባ እዚ ተወሳኺ ዘሎ ኣብ ወረዳ ዛና ኣብ 8 ጣብያታት ብ176 ሚልዮን ብር ስራሕቲ ዳግመ ህንጸት ከም ዝተሳለጠ ሓላፊ ቤት ጽሕፈት ዳግመ ህንጸትን ሕውየትን ትግራይ ኢንጂነር ቴድሮስ ገብረግዚአብሔር ገሊጾም ካላት 19 ናይ ጥዕናትን ዝተረፈ ከዓ ናይ ማይ ትካላት እየን ተሰሪዐን ቅድሚ 6 ወርሒ ጀመርናዮም ፕሮጀክታት ኩሎም ናብ ምጥቕላል ኢና ንኸይድ ዘለና ሒዝናዮም ዝነበርና ፕሮጀክታት ልዕሊ 1198 ፕሮጀክታት እዮም 120 ፕሮጀክታት ህንጸቶም ተወዲኡ ኣሎ ተጠቃሊሉ ኣሎ ማለት እዩ እዚ ከይድን ናብ ወረዳሃ ተረኪቦም ናብ ጥቕሚ ናብ ግልጋሎት ክውዕላ ቤት ትምህርቲ ተምሃሮታትና ኣብ ፀሓይ ናብ ቁርን ዝመሃሩ ዝነበሩ ናብ ጽላል ናብ ዝሓሸመን ናይ መምሃርን ምስትምሃርን ኩነታት ክፈጥሩ ባይታ ዘጠጥዕ እዩ ዋና መሓዳሪ ወረዳ ዛና ኣይት ሙላት ሕደጎ ከም ወረዳ ኣብቲ ፕሮጀክት ምሕቋፎም ቡኪና ዝዓነው ትካላት ንምሕዋይ ዓብዪ እጃም ከም ዘሎ ብምሕባር ቤት ጽሕፈት ዳግመ ህንጸትን ሕውየትን ትግራይ ኣብ ትምህርቲ ጥዕናን ግልጋሎት ማይን ብቐጻልነት ክሰርሓሎም ተላብዮም ኩልኹም ተምሃሮ መምሃራን ወለዲ እዚ ተሰሪሑ ዘሎ ትምህርቲ ብጥንቃቐ ጉድኣት ከይበጽሖ ብጥንቃቐ ክትጥቀምሉ በዘጋጣሚ መልእኽቲ ክሕልፍ ይደሊ ነበርቲ ተንጣብያታት ዝኾኑ ክፋላት ሕብረተሰብ ወገኖም ንክግልገሉ ኣዝዮም ዝጽገሙሎም ዝነበሩ ትካላት ክስራሓሎም ምኽኣሉ ጸገሞም ከም ዘቃለለሎም ብምግላጽ ሕዚ እውን ከምዚ ዓይነት ስራሕቲ ዳግመ ህንጸትን ሕውየትን ኣብታ ወረዳ ክጠናኸር ጸዊዖም ኣዴታት ናይ ሕክምና ሙላት ጀሚረን ቆልዑ እውን ይመሃረለው ማይ እውን ጽሪ ማይ ሰተለና ሕክምና እውን ጽቡቕ ኔና ለውጥ ኔ ዋላ መልዩ እኳ ተሰርሐ እንተዘይኮነ እቲ ጅማረን ለውጥን ግን ጽቡቕ ከም ዘሎ ብመንፈሱ ቅድሚ ከፍ ምዋል ተምሃራይስ እዚ እንትርኢ እንተሎ መንፈስስ ዕጉብ ይኮይን ዝኒህ ተማህራይ ታውኡ ሕክምና እውን መዋልዳን ብጣዕሚ ኣብ ተሸገረ አንዲድዎ ይነሩ ጸጊኑ ደቂ ኣንስትዮ ኣብ ዝቕምዘዋሉ ሰዓት ብጽላል ማያብ ዝኾነሉ ብጽላል ተወሲዶ كحكما غيرلنا ايو ተጠቀምቲ ናይዚ ስራሕቲ ዳግመ ህንጸት ዝኾኑ መምሃራን ተምሃሮን ወገኖም እቲ ህንጸት ካብ ቁርን ፀሓይን ኣድሒንና ኢሎም ቅድሚ ሕጅራ ኣብ ፀሓይ ኣብ ንፋስ ብዳሲና ንመሃር ነርና ወንበሩን ይነርና ንእምኒና ከፍ ንብል ነርና ኣብ ሕጂ ግን ምስ ተሰሪሕኒ ህንጻ ብጣዕሚ ደስ ይብሊ ግን ሕዩን ሕጽረት ስለዝኒና ኣብ ተሰሪሕኒ ቤት ጽሕፈት ላብለሪ ቤተናት መጽሐፍቲ የውልን ወንበራቱን የውልን ታውኻሊውን ሰራሉን በስለ ኮምፒውተር ግዛዕት ስለሆነ ሰራሉን የድልና እዩ ኣብዳሳ ተማሃርና ምን ከፍ ንብል ፀሓይ ተማሃርና የነገሩን ኣብትዕልና ነስተምሃር ይካል ጣሚ ኡምረና ተሐጉሳት ኢና ወይና قدم حزي ጸገም መምሃር ክፍሊ ጸገም ዝተጸሪ ማይ ሕጽረት ነርናዩ ናይ መምሃር ክፍሊ ሕጽረታት እውን ነርናዩ ናይ ቤተ ንባብ ጸገም እውን ነርናዩ ብስሪዓት ብዝሰርሐ ድርጅት ግን እቲ ጸገም ከይድ መምሃር ምስትምሃር ተፈትሒልና ኣብ ጽቡቕ ጸገናት ካይዱ ጽቡቕ ከይድ መምሃር ምስትምሃር ንርከብ ህዝቢ ማለት እዩ ስራሕቲ ዕቀባ ሃፍቲ ተፈጥሮ 2018 ዓመተ ምህረት ውሕጅ ኣልቦ መፋሳት ብምፍጣር ምፍራይነት ብዘዕቢ መልክዑ ከም ዝስራሕ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ኣፍሊጦም እዚ ዝተገለጸ ንሰሙያ ሃፍቲ ተፈጥሮ ዞባታት ማእኸል ሰሜን ምዕራብን ትግራይ መዕበይ ዓቕሚ ስልጠና ኣብ ከተማ ዓድዋ ኣብ ዝተዋሃበሉ እዩ ገረ መስቀል ኪሮስ ድማ ከም ሰብ ኣዋዲድዎ ኣሎ
نعشو قبر مريم مهدر قبر هوتن سميا هفت تفطرو زواتا سمين معرابن مأخل انتقراين تخونو قدم قبل يوغن كابز نبر سرحة عقا حمد ماين عراقيت سالا نابا وحج علو مفاسس بمقيار مفرينة زعبي سرحتي تحنسيسو كمزلون وزيتاو سرح نخوغنو زخل سلطاناون رخيوان مهلاوم اتوم سميا يزاربو حد مفاسس بخمي قرنها كم يقرنا هكتار كالين كن فلتن خل بيوتيوم جيما تتقيم كاز سرحتي حدش تكنولوجيا تاتاتو نعاتهم بخمي قرنا حنسرح نخيل زبل سلطن كانينا بزح فلتاتون وسيغنا كافتنا سرحنا يوس انا مالتي ابايتا حد سرحتنا وصيتاو بزخونه منقد نسرح يتصب زغبر مالتي قدم خازي ارغ زالا إنا نسرح نيرنا مالتيو ابز خاص ساعات كنت ايو زيرو ران اوف ويدما توحج حمجرنا نحزو فسات حمجرنا انا نحنت مفاسس حمجرنا انا تو وحج كنا علي نخل بزبل تاع صحف نورتنا بايتا اسفيرنا ياو بايتا مسر سرحنا نتحارس لواط اي لخونه بتلي من خاص تكنولوجيا تاع اساسيرو لواط اي لخونه سرحنا مسرح إنه توانا علامة لعل مريت زلوا وحج كاتتا أبغوتاتو خطر فتجرو كاتسيلون تجراوند واتر نداوس خبز خد عطر ناموسنا بقالين لمعة تساقاجيرو معبلتن من وارات متشاوي زخونة عد نفتر كنجبريتي وانا تلوخنا مالتي سرحتي عقا حمد ماين زعقان لواط نكخون اب طبيعتات مس حرستو تراخيوم زمرحو سميا وكل فلطاتن كيلاتن كيلوم تغبار مسرت زغبره سلطنا كرخو تغير يزول دما اتحواري غجل مصنعتي بيرو حرشان هفت تفطرن تግራይ ايته غعش هايليوم ناي مفاس سرحتنا مسرحيت زحده عبد حزن يازلنا كاب طري 25 زجمر نزي زخون يكون ناي مويا خطت كلونا يولن بزبل عتقيوم زعاتكو زلو مالتي زي وحزة ألواز خونه سرحة تسرح مفاسس زي بمويا فلطوا يوم قال أي كعا ساينس أو بزخونه من قد تسرح سرحون كعكن هتقال الناي تخلانا مستخلات أساسيرهم مستقد زلنا فلسة أساسيرون ساينس أو بزخونه من قد زي يوم تم عبيتي ناي مويا زبها اليوم مريت تግራይ መብዛሕቱ ግድም ዝበዝሖን ሕጽረት ጠሊ ዝረኣየሉን ኣብ ርእሲ ምዃኑ ንዓመታት ዝተዓቀበ ሃፍቲ ተፈጥሮ ብጀኖሳይዳዊ ኩናት ንድሕሪት ብምምላሱ ነዚ ናብ ንቡር ብምምላስ ፍርያትን መፍረይነትን ብዝዕቢ መልክዑ ስራሕቲ ዕቀባ ሃፍቲ ተፈጥሮ ክውገን እዩ ኢሎም ሓላፊ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ኣይተ ኣለም ብርሃን ሃሪፈዮም ተፈጥሮ ብዘይ ሰብ ክነብር ይኽእል እቲ ሰብ ግን ብዘይካ ተፈጥሮ ዝነብረሉ ኩነታት የለን ስለዚህ ተፈጥሮ ንዕቅብ بوانانت كنبرينا إنا قطر حدا قطر خلت دما بوانانت نيرنا دما ياو مفرينتنا خنعبي كنا لما زن كنلوط وانت حساب زغوره مخانو بوانانت كباي خاناي ملوات ايكو سيستم كاناي مغيار بزي بالكفريات المفرينتنا يملوات دن نافت تبهوغون نافت زدلنا يلمعات منقصاص كتبصح جدن كسرحو زلكا جدن كالوت كابتات كالوت هاغرات ونا سرحو زمصا اكسبيرينس مخانو بدن بخفلطلو 25 طري 2018 عام تمرت بوفر سمعتات زجمر سراحتي عقا حمد ماين تلي بمعقاب نسبن انسان وخلق قلب نخفري بزخل منقدي كسراح مدلات توغينو كمزلون حزبون نزي اب جمت بمئتاو نت مدب كعوت ايته علم برهان هاريفيو حبيرام يونيفرسيتي أكسوم نتمهارو كاب ورقة نتاع زخونة كيد بمهار مستمهار نمهاب يسرح كامزل لقاليتهم يونيفرسيتي أكسوم كاب كل تشحن 17 عام تمرت تجميرو فتنا بأونلاين هيب كامزلون ورقة كالوت فتنا زحجزونا وتتاتن زوات زنبرة أستات 15 مليون بركة الرف كامز خالون عفليتو شويت ملالم بزرزر حساب طلع كفل ICT يونيفرسيتي أكسوم أب تግራይ بستخايده جونوسايداو ኩናት ዕንወትን ጉሕለትን ከም ዘጋጠመ ዝገለጹ ዳይሬክተር ማእከል ICT እቲ ዩኒቨርሲቲ መምህር ገብረ ህይወት ተክለ ሃይማኖት በማሕበረሰብን ሰማያን እቲ ዩኒቨርሲቲ ዘድሊ ናውቲ ተማሊኡ ናብ ስራሕ ብምእታው ካብ 2017 ዓመተ ምህረት ጀሚሩ ፈተና ብኦንላይን ክውሃብ ከም ዝተሰርሐ ይገልጹ እቲ ናይ መምህር ምስትምሃር ብLMS ወይ ከዓ ለርኒንግ ማኔጅመንት ሲስተም ብንብሎ መልክዕ ክድገፍ ክኢል እዩ ملؤ بملؤ فتناتات أونلاين كخون خيلهم يوم توم زلوا زفتروا زلوا خفتات ولا نات استخاخلوا تخونه تيم فيرستجن أف ناي أونلاين إكزام سابورت زجبر إنفراستراكشر كهلو بمقبر لعلي لمزال أو صومن زين أو خلتش عن شو عتميتنا كاوز أخلو تمهارو كورات نزع فتنا يفتن له مالتي تمهارو يونيفرسيتي بوغنوم فوتونوم بأونلاين مخانو مس تكنولوجين ديجيتاليزيشن ناي مفلات عدل كهلوم كم زحجز يزاربهم بزح ناي كمبيوتر افلط اينورن
ስለዚህ ፈተና ክሰርሕ ሜጀር ዝግበረሉ ዝዕቀነሉ ውፅኢቱ እንትን ዝረአየሉ ስለዝኾነ ፈተና ክንሰርሕ ምስቲ ኮምፒውተር ማቴሪያልስ ይፋለጥ ፋሚሊ ኸውናል ማለት እዩ ኩሉ ግዜ ናይ ዲጂታል ነገር ዘይጥቀም ተኮይንካ ኣብቲ ናይ ሓበራዊ ናይ ዲጂታል ባህል ክትጥቀም ከለካ ምስን ካልኦት ሃገራትና ክላትስ ንእሽ ዘፅግመላ ዝነበረ ተዋና ጥቕምሮ ሕዙ ብኦንላይን ፍታና ንሱ ይጠቕመና ማለት እዩ ናይ ኮምፒውተራይዝድ ክእለት እሱ የሓተና እዩ ኣብኡ ከዓ ብደንብ ጌርና ፕራክቲስ ስለንገብር ንሱ ብደንብ ይሕግዘና ማለት እዩ ዳይሬክተር ክፍሊ ምምሕዳር ኤሌክትሮኒክስ ትምህርቲ መሐመድ ኣሕመድ ዩኒቨርሲቲ ኣክሱም ኣብ 2017 ዓመተ ምህረት ጥራሕ ንወረቐትን ካልኦት ንፈተና ዝሕግዙ ናውትን ዘውፅኦ ዝነበረ ኣስታት 15 ሚልዮን ቅርሺ ከትርፍ ከም ዝኽኣል ይሕብሩ ዓሚክ እዩ ጀሚሩት ናይ ብዳይሬክተር ደረጃ ናይ ኢለርኒንግ ዳይሬክተር ናብ 15 ሚልዮን ቅርሺ ዝኣክል ክንዕቅብ ኺልና ኢና ቅርሺ ብቻ ምዕቃብ ዘይኾነ ናይ መምህርን ተምሃራይን ዝህሊ ኣብ ምእራም ኣብ ግዛእ ናይ ኢንተርኣክሽን ለየድሊ እንትን እንታይ ይገብር ኣውቶሜትድ ብዝኾነ ሲስተም ኣሪሙ ሪዛልቶም ዘቕምጠሉ ጉዳያት ይህሊ ማለት እዩ ብተወሳኺ ከይዲ ምምሃር ምስትምሃር ዩኒቨርሲቲ ሙሉእ ብሙሉእ ብኦንላይን ንምግባር ዘድሊ መሰረተ ልምዓት ተማሊኡ ኣብ ምድላው ከም ዘሎ ዳይሬክተር ማእኸል ICT ዩኒቨርሲቲ መምህር ገብረ ህይወት ተክለ ሃይማኖት የረድኡ ናይ ዋይፋይ መሰረተ ልምዓት ዝተዘርግሐሎም ኣብ ደገ ኣብ ውሽጢ ናይ ተማሃሮ ዶርሚተሪ ኣብ ናይ ማኔጅመንት ኦፊሳት ወይ ከዓ ናይ ምምሕዳር ኦፊሳት ከምኡ እውን ኣብ ናይ ሓደ ናይ መምሃሪ ክላሳት ዘለዉ ናይ ኢንተርኔት መሰረተ ልምዓት ወይ ከዓ ገመድ ኣልባ ኢንተርኔት መሰረተ ልምዓት እንቆፃፀረሉ ማእኸል እና ዘለና ማለት እዩ ምምሃር ምስትምሃር ሙሉእ ብሙሉእ ናብ ኦንላይን ወይ ከዓ ናብ መስመር ምምሃር ምስትምሃርና ኣት ስለ ዘለና ነዚ ንምሕጋዝ እቶም ተምሃሮ ከዓ ዋና ኣብ ድሌቶም ቦታ ኮይኖም ሙሉእ ኢንተርኔት ኣክሰስ ዝረኽብሉ ኣገልግሎት ንምሃብ እዚ ስርዓት ተዘርጊሕሎ ማለት እዩ አካዳሚክ ምክትል ፕሬዝዳንት ዩኒቨርሲቲ ኣክሱም ዶክተር ሙልጌታ በርሂው እቲ ዩኒቨርሲቲ ብቐጻሊ ተምሃሮ በብዘለዎ ብኦንላይን ከይዲ ምምሃር ምስትምሃር ንኽከታተሉ ዝገብሮ ዘሎ ስራሕ ምስ ዝምልከቶም ኣካላት ብምርዳእ ኣብ ዝሓፀረ እዋን ናብ ተግባር ከም ዝውዕል ገሊፆም ኣብ ዞባ ሰሜን ምዕራብ ዝርከብ ጥንታዊ ከተማ ማይ ኣድራሻ ብሰንኪ ዘይሕጋዊ ዕደና ወርቂ ሓድግታቱ ኣብ ሓደጋ ምጥፋእ ወዲኦም ይርከቡ ኢሉ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ነዞም ሓድግታት ንምድሓን ድማ ኣብቲ ከባቢ ዝካየድ ዘሎ ዘይሕጋዊ ዕደና ወርቂ ጠጠው ክብል ከም ዘለዎ ገሊጹ ኢየሩሳሌም ገረመድህን ተወሳኺ ሒዛላ ኣብ ማይ ኣድራሻ ሰረት ሕሉፍ ወለዲ ዝኾኑ ሓድግታት ብሰንኪ ሓላፍነት ዝጎደሎ ዘይሕጋዊ ዕደና ወርቂ ኣብ ሓደጋ ከም ዝርከቡ ነበርቲ ከባቢ ይገልጹ እዚ ተግባር ደው ንምባልን ሓድግታት ካብ ውልድ ወለዶ ክሰጋገሩን ዝምልከቱ ኣካል ድማ ጠመተ ክህበሉ ፀዊዖም ግንዛቤ ምፍጣር ዘኽእልን መንግስቲ ሓላፍነት ወሲዱን ተንኣሰን እዚኣ ክኽልላ ምኽኣልን ዘይምኽኣልን ያነ ድማ ዘለን ሕቶ ተንኣሰ ተኽሊላ ክጸንሐሉ ዘይትኽእል ምኽንያት ታየሎ ስለዚ መንግስቲ قدم توزل لما محدار زي كونس بسور بلعلي مخناتهم بزح نجارينا خاوز خن ركب نخيل تقرأ يطرحون زي كونس نيتوبيا تركب نجاري زلوزي سلازي منقصي عتكورة تغيرو نابل مع عاتيون كسر حلو حالن توريزم من كل تقرأيون جيت أما تهيو مسزول لخناتات من الوقت ناي بجت ناي كالي زي كل خليو تخرج توهاي وجد عبيت أما ناي بجت اللوكيشن ونتقميت له بستوسن صراحة تجمر يو زنبرنا مثل زي حقا وعدنا كابناي أقسم يونيفرسيتي شرا كامباس عد جبارو زبالون ناي كرسا قرس ملكتات رخيم نايلهم فاينلايز غيروم زبصحو مدمدم تحلي يكونن ግን مستعنوتات مستحدقاتات زبصح ዘሎ ኢሎም ሰሙ ያዘቅረቡልና ነይሩ ኣብ ዝፈጠርና የመድኽ ማለት እዩ ብሰንኪ ዘይሕጋዊ ዕደና ወርቂ ሓድግታት ማይ ኣድራሻ ኣብ ሓደጋ ወዲቖም ይርከቡ ዝበሉ ሓላፊ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ዶክተር ኣጽባሃ ገብረ እግዚአብሔር እዞም ሓድግታት ካብ ውልድ ወለዶ እናተሰጋገሩ እታወታት መጽናዕትን ምርምርን ክኾኑ ኣብቲ ከባቢ ዝካየድ ዘይሕጋዊ ዕደና ጠጠው ክብሉ መንግስቲ ሓላፍነቱ ክዋጻእ ፀዊዖም ከም ቢሮ ምስ ናብ ካቢነ አጀንዳ ጌርና ዓዊ ክብሪ ትግራይ ስለ ዝኾነ ክዝተየሉ ዝግበኦ ነገር ጠመተ ተዋሂቡ ትርክቡን ብቢሮ ጥራሕ ዝግበር ርክብ ንሽተይ ስለ ዝኾነ ከም ክልል ከም ብሄር
تلتقارص كجمر وي حدش ون كنلش ون تخوينو اسناون كشجر عيا غزا كوسديو تبيرو اب ማያድራሻ ዝርከቡ ሓድግታት ሓዊሱ ብሓፈሻ ብጸላእቲ በጽሕ ካብ ዝነበረ ዕንወት ዝተረፈ ሓድግታት ትግራይ ሕዝውን ኣብ ሓደጋ ወዲቖም ከም ዝርከቡ ዝሓበሩ ዶክተር አጽብሃም ክብሪ ትግራይ ንምምላስ እቲ ቢሮ ምስ ዝምልከቶም ኣካላት ብሓባር ብምስራሕ ሓላፍነቱ ከም ዝፍጽም ኣረጋጊጾም ንሕና በቀጥታ ምስ ክልል መንግስቲ ንዚ ዝግባእ ሕቶ ኦፊሻሊ ከነቅርብና ቶም ተጀሚሮም ዝነበሩ ናይ ለተቋረጸ ፕሮጀክት ምምላስ ተቋረጸ በጀት ውን ክምለስ ካሊ ግን ዕየ ገዛ ግን ማሃው እንደሊና ዝኹሉ ክንገብርስ ክጸንሕ ኣለዎ ለጽንሕ ኻነ እቲ ቢሮ ላዕለ ኮይኑ ለሰማሪዮ ዘውዕኛ የለይ ለሸኽሎንትን የለና ከዚ ምስ ማሕበረሰብ ይልነብርቱ ሓድጊ ስለዚ ተቀረባ ዘሎ ምሕዳር ህዝቢ ጻንሒቱ ለናውሕ ክብሩን ዝሐሊ ሓለዋና ተገበረልና ከጸንሕ በዛጋጣሚ እዚ ያው ለዋና ከነቀርብ እንደሊ صابركم تملكتنا زيناتات تلفزيون تقرأي حزوننا أتصاليهم كابز سعبنا دما زيناتات بيزنس الساعة بمسارحتنا تسفازكي حسبي سعبو كاربنا سلام تنا بلنا كورات تملكتي تلفزيون تقرأي إنه هنا الساعة تزحرنا يوم زيناتات بيزنس هنا قريبنا لنا نمكتلكم عديمة فلما نايزيناتات بيزنس سبونسر زخونة ريل استيت هورن أفريقيا من لاليه ملختله نصو تخطط لهن ولاس محبر أكسيون كونستراكشن نقدن إندسترين هورن أفريقيا مكو عند بعلدة تبصحكم أبصحنا أيبل أبكتما مقالة نابرا بزمتشو عين بوتا ماب كباب الدعرم نابايتي منور نقدن زوعل بعل عسرت حموشت الدبر هنس أنا مسرح إنه هنس أتجميرون بعسرت حموشت مئتاوي كدما كفلي تراي هز عدقوم أماراتي حيل إلكتريك جنراترز تقت أمدلهم أتأماماني مايكر سامدريم باركينج مخاين حملو أي بوتاتات زمالهم زمناوي نابرازن برلهم أبايتي هورن أفريقيا وننهم مس بانكو وقاقن وعلب بمأسار 400 عاقير 500 بلقح ترخب لسرعتون أما تشاتشونا لنا بفلاين دياسبورا أبكنداخم زمناوي أبايت منمر نقدن بتصفات سريحنا تقاتقوم زودو قزاوتي كنركبو كومينا بمخنيات بعلدت 10 من الكايس لزقبرنا نزع الدلتا تقاملهم محبر أكسيون كونستراكشن نقدن اندسترن هورن أفريقيا سبونسر زيناتات بيزنس خونه ريسيت هورن أفريقيا همسكينا بزرزرنا نابز حزني زيناتات كسجر حبرت سب كاب أوان نبوان بزريوم زلو طلب على بعدي استفلاليو قدتات بمغرب نبركت زبلو مناسي عدل سراح كام زفدرو اب مشات على بعد استوافرو نقادو كتما مقله تزاريبهم جنت كحساس زراريباتهم الله قنات الري مس مخانو اب ماخلات مشيت على بعدي كاب زخون اوان ان كان هابان زرأي لاقات امي مرأي لموديوم مرحون مرعتن بعلم مريض اميام اذا احنا خاني حموتنا نقبر زلنا نعقمنا مالتي اي زعدك زلنا حموت غابي حز غزينا اننا لتمكت غزينا يزي بقى ناي عمت بعل سنه زخونه حدش خداو انت غيرها تورعها ناي بهلنا زي بهلنا مالتي زي شدشتي حمساي جزئية أبز حز أوان حبرت سب أبز كيدم زلو محبراون هايمانتون مستقابرات طلب على بعدي كم زوسخة أبتعودي توافرون قادو كتما مقالة يزاربون خلال حبشانا بتعمي يزدعم لله بتعمي يتدلي خوين لله مالت زيريا لكا الفعدي لكا اركزي وزامي بحال زي بوزي لله تريا لله مالتي وزامي البحال كزي وزامزي قفحات كندتنا يقدم يكونن لالو مقفحيو بحلاون زمناوني لنا نحزو نمتاي قفح سلالوسد بحلاو زمناوي لنا نحزو بحلاوي لا ليلقا صلي منكنا يولدنا سلالخون بحلاوي لنا نحزو معناتي خزي دس لك ነገር ማለት እዩ መብዛሕትኡ ኣብ ጥልፈን ኣብ ዙርያን እዩ ትኹረቱ ኣብና ዓለባ ዓዲ እዩ ማርዳ ብትና የወለድና ዝናቀደም ተዝኾነለን ደስተአኒ ማርዳ ይፈትዋ እየ እና በሃሙታ ንሰርሐለን ከዚ ደስ ይልብለን ሕዝቡን ሃሙታት ይተጀሚሩን እዮም ተረሲዖም ዝነበሩ ጥንታውያን ጥበብ ወለዲ ኣብዚ ሕዚ እዋን ብዝተፈላለዩ ቅድታት ተሰሪሖም ንዓማዊ ሊቀርቡ ከም ዘለው ድማ እቶም ነጋዶ ይገልጹ ናንታትና ናይ ወለድና ይቀደም ዛዝያ ዛማእኸል ዚኣ ትሪያ ኣለኺ ሙልጎም ተዋሂሉ ይጽዋዕ ነይሩ
كذا الأمنت زيا نتاتنا زيا تككلني على خدنا أنا ولدني عدنا زيا وش ما أخذ ما أخلا زرا ملقوم توهيلو يقومت بري يجين بعد يحد سرح زي مالتي زي تاجرهم زي قالت تصريحه بسلس خم خيد زرار توهيلي صواع حدش نقر لي قال يبلا كأوت شماني يخون سفايت ألافي تحبرنا غير كبع الخطوط ديزاين مر لعد عبيتيو لمنجستم لكل نجار يبقى لتجريت يخون لإثيوبيا مولو كندي واقع خزيو واقع استفلا لي بدرجة هذا زي في اللي زبل نجار حدش ديزاينيو كأو خاص فحات النوا ولا مننون كونجو تلاتيو ساب 10 شو حتى 10 شو منتخابي وتعي كومبليت تصريح قال مالتي زيون كم خاب عسرة قال يبتعي زيون استفلا لي ديزاين زبلو كاوزو نسون انترفلو انت نزقبرلو يشتي كنز زبلون ሕብረተሰብ ኣብ ባህላዊ ጥበብን ኣከዳድና ትኹረት ምግባሩ ኣብ ምዕቃብ ባህልና ልዑል ግደ ኣለዎ ዝበሉ እቶም ነጋዶ ንብዙሓት መናእሰይ ዕድል ስራሕ ከም ዝፈጠረውን ይሕብሩ እንዚ ኸዚ ልጠልፍዎ 7 ልጠልፍዎ ኣለዉ 8 ልጠልፍዎ ኣለዉ ናይ ኢዶም ጥራይ ንዛ ጠልፊ ብቻ እስከ 10 ልኸድ ኣሎ ካብ ሸማነ ላብዳ ዓለባ ዓድላብ ነገድየ ካብ ነገድየ ላሰፋይ ካብ ሰፋይ ላብ ጠላፊ ትበፅሕላ 5-6 ሰብ ተሰናግድላ تتقمت خلنا لأنك كودوا يمسي دحروزي أميتوا خينو حدا نجدي بتشايل شاتا سادمو وحداتي نتخري أي نخدا نجرز بهادني حجز متى موزحتي وطاتنا وي موزحتي عندك أنا ستي تاريخيا أزح الساعة زولنا سنجرز وي كابنا يوصف حبريتان تنريرما تشاينا بمحضر بريزيدنت دونالد ترامب استنبرلا لعول تعريف بمصوار أب كلتا شحن سران حموشان عم تفرنجيز لعلى فتاة سما نقدوت أي كم زمزجبتن لعول عقمي متصوار كم زم عبلتن أفليت الله جورز جابر هاي اللي واديرو زاير تسفاك تروى The value of goods and services it sold abroad compared to that of its imports reached a staggering 1. China በአሜሪካ ዝተነበረላ ልዑል ታሪፍ ንምጽዋር ፍርያታ ካብ አሜሪካ ወጻኢ ናብ ዝኾነ ሃገራት ብምልኣኽ ልዕሊ 1.2 ትሪልዮን ዶላር ዕቤት ንግዲ ከም ዘመዝገበት ሚኒስትር ንግዲ ሃገር ገሊጹ ምህርቲ ውሽጢ ዓዲ ምጥቃም ምስ ጎረባብቲ ሃገራት ዝምድናታት ንግዲ ምጥንኻርን ዓቕሚ ዓደግቲ ዝምጥን ምህርትታት ምፍራይን ጽዕንቶ ታሪፍ አሜሪካን ምጽዋር ተጠቐመትሎም መማረጽታት ምዃኖም ዝሓበረት ቻይና ብደረጃ ኢኮኖሚ ዘመዝገበቱ ዕቤት ዝነኣድ ምዃኑ ጠቒሳ ምስ ኣፈጻጽማ ሕሉፍ ዓመትን ትነጻጸር ኣብ ንግዲ ወጻኢ 20 ሚታዊ ዕቤት ከም ዘመዝገበት ዘፍለጠት ቻይና ኣብ 2026 ኣቋጽራ ጎርጎሮሳውያን ዕዳጋታት ብምስፋሕን ዘመናውነት ብምውሳኽን ኣብ ንግዲ ዓለም ዘለዋ ብጽሒት ከም ትውስኽ ገሊጻ ቻይና ንተኸታተልቲ 3 ዓመታት ኣብ ዓለምና ታዛ ዓበይት ለኣኺት መኻይን ከም ዝኾነት ዘረጋገጸ ቴሌቪዥን CNN ዕዳጋታት ደቡብ ምብራቕ ኤዥያ ደቡብ ኣሜሪካን ኣፍሪካን መዕረፍ ምህርትታት ቻይና ኮይነን ምህላወን ይጠቅስ ብምምሕዳር ዶናልድ ትራምፕ ዝወፀ ፖሊሲ ታሪፍ ኣብ ዕቤት ቁጠባን ሰደድ ምህርቲ ቻይናን ልዑል ጽልዋ ከልዎ ተጽቢት ኣሜሪካን ካልኦት ሰሞያ ቁጠባን መንባሩ ዘዘኻኸረ CNN ብግብሪ ዝተረእየ ግና ንኣሜሪካ በሊጻ ከም ዝተረኸበት ይመላኽት ኣብ መንጎ ሰደድን ኣታውን ንግዲ ቻይና ዘሎ ሚዛን ናብ ቻይና ዘዛዘውን ዕቤት ንግዲ ተሃገር ዘተኣማምን ደረጃ ሒዙ ምህላውን ዝገለጸ ተንታኒ ቁጠባ ቴሌቪዥን ብሉምበርግ ጋይ ጆንሰን ንግዲ ወጻኢ ቻይና ኣብ ወርቅን ሓጺንን ጥራሕ ጽግዕተኛ ዘይምዃኑ የብርህ clear that they do not want their market to rise too quickly. The stock market to rise too quickly. So they've raised the margin number from 80% to 100%, which بدرجة عالم بتصحيح كبرات معدنات حاسي تنكفى وحتن يوسخ مهلاون نزقت العامة ون مس بتصحيح عداقة ندادي كلمات أنزخ الودر يعب مهلاو تقاسة أتتنتانين أمريكا مسعبيت تشاينا تنتات أرقنا أب درجة مقناس مهلاو يبره تشاينا أبوشت 3 عامتات بتصحيحتو زلامة مفرينتن أب عداقة عالم رخيباتو زلا بتصحيحتن بأمريكا تتحيزو زسانح درجة يلوت مهلاو زملاخت مخانون دوتشويلي تبتي بلم بممحدار دونالد ترامب تنبرلا لعل تعريف بمتصوار زمزقبت عبيثون عقم متصوارا زرقاقت مخانيو زقالز أب موداتا زرزر شرفوز أيزر إسادقين عنقناكم كن السنبت رقزة
زغبركم تملكتنا أبناء مودات معرف زينانا بتصيحنا لنا كابز مساعد ما زينات سبورت ساعات مسارحتنا كبرام تسفاي تحرز حد صار بسجاجريت خطاتنا كملس يمسكنا ديام دهن صنيعهم زغبركم تملكنا صفر سبورت وقد يزوج اللي جزائر تركيب لهون متعلق مقدمة زمسكن كبرام تسفاي CBA بريمير ليج تيبيز ملكدما فلا محبرتنا الات عربي كسلوب زخير من بالعصرته حموشة من قدما CBA بريمير ليج تيبيا كانت مرقنا الشرن وهادية وسنة زرقة بصوتها بالعود كانت هادية وسنة سلسلة حدا مفسم تاريخيبهم مرقنا الشرن من بالعصرته قلت ريال تكالين دجنة بزمز قبا قول مريح حلقات نبرت هادية وسنة كلم عرفتي بروك بينه من بلا حموشة انتقاب بفسم كلها معرض قبا قول مزجيبو قدم يروح حموشة صوتها قلتنا كانت مع حدا حدا مفسم تاريخيب نيرو تعرفتي بزغص لقيت ملتين قانتات إلياس أحمد مبل 5 دقيقة سرايفل تمسجن مبل 9 خدم ورا سلسلة نقانت هدية سنة قولات مسجبهم بعض قانت هدية وسنة سلسلة حد مفسم تاريخهم قبل كلمة رح قبل تليق قبل على عربي استقيل صوته نقل عرسي مسؤول تهدجة حدا كتما شجر مس فاصل زرقة بصوته ما بادو نبادو بزخون وسط مفسم تاريخهم قبل على تحمس مرها قبل مغلى 7 درتا مس باردار والوالي يونيفرسيتي عدقرات مسيتي بأمرن بادو نبادو مفلاين يذكر 4 منش مس مجال قدس جرجس مس دريداوا إثيوبيا بنا مساوسة أداما مسيدا ما بنا دما على تقدم زكاير قسمة CBA بريمير ليج إثيوبيا أتلتيكس نابز ملكات قداس سجر كله بعبيت مدرخات المستافن وزيتنا مزجام زغلهم سلطنة وسدو كم زلوا سلطنتي بروجيت أتلتيكس أتليتات أتسبي درا تزاريبهم حيلم كروسوس خلوهم أتليت طعمت أجاين أتليت بيتليهم جور مكايلن يبالو نبروجكت أتليت كسات بدر أبو موكال أما بالعصرت حدا شامبينا سلطنت بروجكتن كانت تنتقراي ناسات فرق بناهم نزور الدرد مع كم سلطان جميرو أخل مدلاو جيرهم كم زموت يحبرون زوجي لاغورنا يارنا طعم حريف زوجتي بأسلطنا يكون بعثنا يكون طعمي كفتو الجمرنا يو عمي سكاز هذه طعمي صبو زوجتات لاغورنا طحنا ماتيو كاولا ودارت له خينا يارنا هذا الأبنات أو مسكرم أو كروس كونتري فاديرنا يرنا هون بدحريون لودر للمصا ودر بتاعنا زغاجنا يرنا مجمريا لو زحمت تلخ انا لغداف صقاي لتسنبت كيدي لارنا مصينا كو اتليت طعمي دسل حارفيو اسلطنا بطعمي حجزنايم سانا خوينم እዚኹም ናሉ ይስሩሕና እዮም ግንድማ ይብሉቶም አትሌታት ኣብ ወረዳኦም ንኣትሌት ክዘሎ ጠመተ ከም ዝውሕድን ሕፅረት ባጀትን ዕጥቅን ከም ዘለዎም ይዛረቡ በጠመታ እኳ ኣብ ወረዳ ትሑት ጠመተ ይዘሎ ለኣብነት ኣብ ባጀት በቃ ብጣዕሚ ናትልም ህዝብ ለኣብነት ብዙሓት ኢና ንስልጥን ካብ ንስልጥን ግን ኣብ ውድድር ልኸድ ግን ቆንጥሎ ዲ 10 ካብ 10 ልዮዝሕም ልኸዱ ሻባት ተገርና ንጎይ መንጎና ዕቀፍ ግዛንዮ ካብ በቃ ሕፅረት ባጀት ግን ተስተኻኸለልና አሰልጣኒ ፕሮጀክት አትሌቲክስ አጽበደራ ሐጎስ ብስራት ድማ ከባቢና ብዝግባእ ተጠቅምናሎ ነበር ንአትሌቲክስ ምቹእ ቦታ ይክብል ሓቢሩም ወረዳና ከም ዝፍለጥ ያው ዓቢ ናይ አትሌቲክስ ቦታ እዩ ብዙሓት አትሌታት እውን ከም ዝፍለጥ ብዙሓት አትሌታት ዘፍረዩ ቦታ ፖቴንሻል ኤሪያ ለአትሌቲክስ ምቹው ዝኾነ ጻይ አየር ዘለዎ ኦርጋኒክ ዝኾኑ ምግብታት እውን ዘለዎ ዓዲ እዩ ክሪኦ ተለና أفتي سوزة لتخرت جن ياو بزح هذا نعم نتام محدرتي أو وردا محدرتي زلوا تأتلك زلوا تخرت بزح أي خوني زنا أسئي هناك كمتي كتك أمل زخل سوي تتأمل نتم سجنات أتليتات نمحجز دماء زملكو تأكلت أمتك جبرن بفولي دماء تولتن شبهفتن أتبدر حجزم كتنا خلط سويهم تفتوتن تولتن هفات معدنا تزوروا حجز كنا نادنا نتوخنا قلت حجز بقص أهلت حزبنا عتقي أو كالي أهل النجارات أو ناس نربنا حويت أفتي ناس سبورت حويت بسدنا ورنا حسا خزفت ما ترى لفتعت كده يا تولدت نهفات معدنا أدلا يزبل حاجزات أنا خيرهم الخجوتلو بزي قطامي صوعتي كقريب دلله زغبركم تملكتنا سبورت أو قديات تلفزيون تقرأ مقتال صنيعكم سلطنا بروكم مقتال لمسجنا باريان كمسكم سلام
የመስግን ክብሮም ዝኸበርኩም ተመልከትና ነጸለት ዝሓዝናዮም ዜናታት ቋንቋ ትግርኛ ብዜና ክንዛዝም ሳናጸኒኩም ንምክት ሳልኩም ካብ ልቢና ነመስግን በብዛለኹሞ ሰናይ ምሸት ኮነልኩም ተመኒና ሰናይ ግዜ